Well, meillä on hyvä kärjestä nää en valbrasil. Kasti maa, siulla on pardon. Rera laadi teng eni valbrasil et jeda an kiime ajan. Unuko obu sunei lalado digaalan ka aada mai muslim fayda siusang nagado. هو لول معلومات بجرا وال ان وقل لا حقيقه اسلام الله كديري مغل انبياي مغ مسلم الانبياي انتيس هوينا دا ويل كورياي با ني كوريس او اسلام نم ال كورياي هو بس شانتيس سنه بها دو وات افرسين اوكل بيد دوكسغا لك دراي قران الله برداي مركز قران كدمايو maalanka nagade la koos quraanka ma hayo maalanka nagade markaas ku bacd hirooye hirnameen baa waxa baraday ilma ya baraday han nagade markii san nagado way waa maalan sheekh ilaa laakiin maalan ee sheekh nuu iska darsay dadkii waadiye mil allah le mil iska koy diinta dad bare way waa dagankii diimeed ee dadkii markii la iska obsado ya ka shal tartiire een guurki furowki dhalki walaaqi dhon weba am baahayna balan wal golado hubu ado lan taaliin laban laayna kiin lamaati khayrki oo maarne dadsi oo diin am barano web waha diin laawna ma ka dhiyaas dhagan shooku hal laawe Soomaalida koofur waago no jirta kulishi way bu waxa dad warsato lakas maalankay ha maalanko ilanko heeg ku kooyaa haye karay soo haaji ha nagadi ma qabaan ma wulid oo maalan ma mar kasi ma diin ba mu gorda way bal anti ba currency ba has way la sheego haye meelo birsho oo la eri dadka ilaahay no dhaafa hadii walan oo ku jarna way ba jare ummado dhan oo korkaas no jira oo Soomaali dad kala balle oo islaan sheegadaayan oo lang meero si ku ilaay suwayan lang ka barto iskuulo dhagame owlaada ku dhadhale reed hob شعب سلام كوي بلر يعني شيخ ومقوقيك هذا تفلا كان جيه مرك ولا تتكون انتون سنه ولا طيب ماين او لا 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 نين حال علي نين نين نكا ولا شيخ وين ساس اي جران او يعني ما قبا اون لكن الراضي تن وي مالن اي شيخ ملوايو كزي ما يعني امريكان رونا ساسو كل ني دياس ان وي بي دي امريكا سبانا جورجيا ليبان ni markay riyogay message-ka ma baajareen way balla way langley elif baad dik kasiba iyo han muslimiinta kale uu nageediyo male alaadi teenga maalan la way jireys dugsi meel kasta ka furan haa jiray marka dugsiyalka kan oo diin haasay 17 way buu haddii waada la eray qalanka la geliyay tiin haday ku sheekoyaan iyo looga la ka dhikay way ba jare dadkii kan way deereena heer markii dam iyo suuf sadan kutuba kitaabadan way jeeray antay inta kuma soo wadnaa tii inta ku aragtay kasima ha ha way ba aragaas ana way fadaa inta isbar bal dhiga kan wal daawa ay madbaci soo bidi kasima kan galanka ga soo bi raase allan ki hadal la warsado lamaadun qof aan hadii bal leh arkay doorada fadi ilaahay rasuul aan kan lay qaado yani si uu heer dhinyi iyo kan ba heer dhinyi raase heer laakiin heerartun oo galan la ka soo biya bira ayadoogun oo yani بسم الله الرحمن الرحيم سورة الفاتحة مرازو يا سورة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم بسم الله الف لام ميم ذلك الكتاب بلا ضاد تقدر سيوني يعني فرت هان داستون جدودن ذات كيسو بيا ميل مكوشان تن ميدو يسو بيا تن او بلوغ لك لكاو يوني تن هان شدك روشل اين كسي ما تبن نمون yalata unusub sadaan marka way baa qabnayna libraries meel oo buugteeda lan sida wala shar adeegide oo geeka meelun amur jarto kasima wala raybaha liban sheeg liban amal liban run shee halne hun qaado kidmi la raa kidmadi yani juziyalki dhon iyo ka dhon yani way kaba yaab laha ala la yaabase sida oo lan salabay salabilere si lan salabay geedkun yani an geedkun lama boqol wala jaro jaro umrshay oo way lamaado qabi khidmadi oo way lamaado oo way xasan malaag malaag xasan yaha ku deeri aaw kay aanin aaw kay ha ku deeri malaag muqtar lahay
suun malaxsan ku deeri malaxsan oo way malaa musala ku deeri nasiib wanaag ah kay markii uu Soomaali markii uu dakoy aniga hoobay balon markan Soomaali seedi kun isaal boqol isaal kun seedi yeedo buuteed la dhacay iyo sarmaantaan seedi qaadi weere mayaalayaan meelo sarmaan wiil walbal la qaysay ilaa rasuul adku waran boqol seedi boqol seedi ka dhawaad jero oo salaabagun sidan xirdan magadun iyo silun soo suudoy waaday silun soo suudoy yani way way shay ajeebow ana iyo kan oo madbacadan oo ay suubidi oo makiinada yani kan wala gooyi karo ma kastima wala qasagabne way ba qabneha yani lanka markii sheek nagada oo ulan ka dhamaayo oo safare way ba mbayha heroya hob so heroyo way hala nagaday us awal ha qorin naftiis af arabiya wala ka qorin jiraa libano kasima way ba jira in masalan san to say ulmo oo soomaali ee oreelay tanga oo antiyo bahen heroyan an heroyan ila masar yan heroyan ya kitabkun way la ereyhan تبيين الحقائق شرح كنز الدقائق كذا تأليف أي قري العلامة الزيلعي الحنفي ل ل ل 6 فوليوم مسكن أرجع لح فوليوم واي لان كول عنق ولي لان أوري الأراضي أو سوماليو كذا ما مصر كبر دي نسيب درو ميلك لما دي لكن وين كتبه كتبه أول مجلد إيه أو سو ورب مذهب حنفية يعني مذهب حنفي جاي يعني تركيا انا اذا جرني يوم ليه والله مركي انا شاقي سفيران قردن كذا ها وذات كانوا يهرن زي لاي ما الان كانوا زي لاي مرك وي كوبوبين هانو زي لاين هور زي لا اه يك رايان انه ما زي لاي يعني وي بوها يعني مثلا كتاب له قري شيخ عبد الرحمن كدبي كان وي بوها ويلا ريبا كان مغاشي وهايبا بن علي الزيلعي او علي الضلي كتابكم ولا ريبة جلاء العينين جلاء العينين في مناقب الشيخين لما هذا الشيخ ليش يا جو لما هذا بدي لي مرلو كوي بوها الشيخ الولي حاج اويس القادري شغويس القادري سنة قرطان شغويس الإراي تاريخ سكتال إيو ميكي هيك والشيخ الكامل الشيخ عبد الرحمن الزيلعي دي سو شغان زيلعي عردي لن دي سو قدلو ولب يعني تاريخ ديس عند كتال شغان زيلعي كتاب كي أسقوري أسقوري وهذا اللي دعوة يا كتوسة أن شغان زيلعي كتاب كي أسقوري ويل إراي أن ويل إراي المجموعة المشتملة قبيالكم تكيالا ويبا قبيبا الشيخ عبد الرحمن ابن أحمد الزيلعي أرواي سي سين كتال الشيخ عبد الرحمن الزيلعي أنا كلها يقضلو يا وسو شاقة ذه قبيالكم وقف عربي كتلكن كوبيالكو فارب عربي كديك ويب وان نبع أمان ونبع كأمانة كذي ما نبع نبع قدت كأمانة طوال ريبة حادية الأرواح إلى هتو قصيدة دو طوال ريبة مولد ربيع العشاق في ذكر مولد صاحب البراق نبو والنجم الوهاج في قصيدة الإسراء والمعراج قصيدة مهيجة الأفراح في مدح سيدنا محمد نور الأرواح قصائد ويب وكل شو نبع أمانة نبع لما قفا أما سيد قفا أمانتي أنا ولا شيء قصدي ما سيدغف كويب وحسان ابن ثابت مركين لا بقى بنا ولا أي مدينة كأمانة إيو لان لأرهو كعب ابن زهير وهنا بقى هنو أمانة وحتى لأرهو نبقى مركي سفيل لان أمامي يعني شالكي يوسف بردو ولا رهو يكركو ساري لأرهو حتى قصيدة بردها لان كسو بيويبا لأرهيبا البوصيري شيخ لان مصري أو بردها لان كاسي كهل مودي نبقى أو وسهلون جيرناي جيرون واقبي ويلك هي المودي النبغي او بردغي كركوساري لكن هاتي هو بكاي في عوادي سوفيا ولا يسارغي هوراي كو غوي مارك كان بردغي سومايل لك اخريو ميلا كوي شيخ عمرك هانا سي كلشي عربو هان نبغي امانه
حسان بن ثابت كعب بن زهير البوساري سديد باربو قصدي ما كان زيلايغا صوماليو غودلو قصدي ما غودلو غوبيال شي ويل بربر دكيها غوبيال كي سديس قفوت كلا يعني قيمها اسكلي عالم الاسلامي انا مصر مركو كبرلايها ادب العربي مركو ادب الاسلامي ولن دكي كجر شغاويسا كجر قصدي ما علماء ساس يقبلن and we could to say ها لنكون لنفق وهاي با اف عربي او كنغدي فحل شابان كان هو كان دي سوق كان شيغو يقول لك وي سوبي ولا راه فتح اللطيف شرح حديقه التصريف تاليف الشيخ عبد الرحمن ابن احمد الزيلعي ميك درسدي قطلي قلو القطلي بسو عبد الرسدي يا سيول ان كقصن سومالين ولينغن زي لاو كو لينغن اوكي بوغو سوقري شادران زي لا يقري اوديسوي او قودله مركو اسغيا بك ابترسد الشيخ عبد الرحمن ابن احمد الكسلان القودلي المقدشي زوبك ابترسد فسين راس سومالين هاي يعني غوبيالكو كتاب كتابي ماشي لي يعني وين لك كيادارك سوين سوقري غوبيالكي او نبي اسكو اماناي اسوسوبي aha kitab kan oo taariikhda lankuun ilaahay dhaaf lanku rishin roog minneapolis yaa weban in suubi alhamdulillah kitab aan ku saay yaray fatul latif kale ray fatul latif sharh hadiiq at-tasriir rus kan yariskum lanku oo reer minneapolis ah oo laakiin asalci degana jir suudi iyo tahqiiq suubi kan nagadi wala ka dadari markuu han insaaray baa بوغون او سنسور بدن او فيل او كوهدلو الشيخ عبد الرحمن الزيلعي تاريخ دي سلان كاسي ويل ريبا دكتور علي علوي الشريف علي ادم مركان شريف كي سين شينا جريتو انت شريف محمد امين سي روغي لان وي دي نين كو ورم دلان كا علمداس ما كلا كتوس كل ما دي تن ان كان اتريد واتو ان دتكلم اللي هي والبوم والبرشيو اللي جديد تيجي له جوا وليدك هذا الكتاب الجزء الأول المجموعة المباركة المشتملة على كتب خمسة شن كتاب ويسكت لجنو ويقريب لانكو قادري والشيخ عبد الرحمن زيلعي أرديشي هاي عبد الرحمن زيلعي أو ديسوك لانكم لان أو يبغاها شغال او من شغال لكن ويبكو قري ما لنشي شاجي يكتبون قوري ايوني طريقه قادري او شيخ عبد الرحمن الى شيخ عبد الرحمن زي لاي يعني ويب طريقه قادري تو ويل ري ويسي شيخ ويسل نغه تو ويل ري زي لاي بركه لانك زي لاي ده ارنتي دون ايوني اشعارتي قصائدتي قري لانكو وهكو غوريا شيخ عبد الرحمن زي لاي بركه لاي ويب هو البدن حتى ان علمود كل حتى ايدان كورجيدان ارينتون بصوره او ان سوفينت ماركاد ميكو اميزن سوف لنديدي ويب بالان او ان شيغادا اسلام نمدي بو ولن ديماو لانه تصوف علم التصوف ويب وها علم او دين تدك كانونيو كسيما سوفيالك حدي سوفيال ان هذا فضنا اسلامك انتم ما بود ديرفن قصدي ما اسلامكم صام في الكلي او انتم ملك سو دير الكلي دد كديرسيين وها انا دد او سيف ايوني بنتوك ويدان ما هذا جن اسبغو ايوني واي ويدي بكتابك ايوني امامد ويدي يعني ددكيا انتو سو انسوبيو ميل او ان شيغ هذا جماعه يا قرانك لك بردو دينت لك بردو لسكانونيا او لسوبسدو مشاريع ورمرنات باري يدون السبسطو يا هنا ولي يعني سوفيالك وهنا بدك او دك شرح وجري اسغلوكم فرنانهم بدي مجرجر نجي سوف جرجر سوف هو بكويو اها لما رهرا اسغلسن ميل دتشي ميل دغوس ها اسغلسن لاتيو دغه هليسي ابرا لشل قاده ولا هنا با يعني ميثوديال او عجيبه هو يو او دتك هليسي دغن بك سوفغي ان تصوفكي ويبا يعني جيك هدي لي يعني ورهم هاي انا كلي بمقف
أنا أقول لك أن لانكي او دي غلو والاوكالا غوني هو قرد سوبيو يعني لانغال دموجر كسيما لانغال دموجر لكن سوفيالك من قرداني مشاهدة غدان كين شغاي هان قادري دي هان احمدي دي هان صالحي دي كل شو يعني ويبوها اسلام كلي في دياغ ماين يو همان كلا موين غبيل كاكور جيدا يعني شخد يو ماين يعني ميرو برشو دو ويبوها غبيل كا لانك قبيلك يش وذات شو يقبيل شو والكشل سعر كروس كشل سعر كرتوب ملاس دي أو وذات كي من أورا دوستاني نيشاغي أو كو قول ما دي يوني قبيلك أيلا شل تمنيا بالكلي لكن دا تكون وحا ينا بها دا ترون هان تي كود لله هي تكود دغادت إن مارن دين تون فدو إن دين تون لك لغمو إن نبيد لك النورو يا دانتي واحد وان سو بجرة لكن يوم ميبا لينا دوت كوم او شيخ اويس يا مايلا راي لابدي ان حرم شيل السادة مهيبا نهكير دي ولا سوي مايلين با دوت كوم والجرم اه ننكاس لما دي سوبا تيت سايسد سا مايلو كزيار دي مارن ايو دالشد النبغ عليه الصلاة والسلام نندبال دي ايو ولا اسبالا ناسك حايسدان سوفيين تون ايو مارن أنا كروغي او كرابا ولس فري لي سونك لغامو يا يعني ولا ان كديدس اسلام مو فيلا حسوكم يو سيدو شي قبرشو والكلام اي ويب وها لنكون لنقيم لهاي بسما لنكون لنقيم لهاي اه انت اللي عرفتي هو بدي مدي بس وان لما انت اللي عرفتي ان التونا دول ايرو لنكون لن او وهاي بها دينتنا بري ام دينت مير فيل ديرسي والبدن صوبي يعني هدي بعد الديد انت يعني راح حس كل اللي حس والكلام أيوة يبغى هتقول له وده يا قف كاس بهي إن له هتو هدي الديد انت هي أنا في غيبة ولي بقى بقولي تيجي ناس كولي تيجي ناس هذا يعني أنا جاي كويف هذا يبغى إنه جاي يور يوش يور دلنا هدوك بعد مثلا مركي أنا اللي مدو بهو بقرار سنة بعد إن له هيتو إذا إنجيل كذي ما يون فايدين كجرب بركي ويرين أوه كان سهر الجري كفانا كوران وفايدين كجرت كزما أنا دواك ينتو سوا يبو تاريو ما هدي وراهم غرفة نجيك يعني قيمة عن ذلك بشأن فادي يا هدير يعني قفكي أول كين كتبي والكين قري كهنوني دين كين كتبي هذا أن زيارة ذكر نهاية وهذا أن حسكر إن لن حصل إلهي هان لن حصل of course قرض واي كزما إلى يعني جيك بني آدم كإلهي وسنة أبوري إلهي إن أنتو ونامر كيون حتى لبعض تقبل تاس واجب واي إن لن بني آدم لطو ودو تاسي والفيلة ما لكن لكم هتوو شيء يا هتقول شيء شيء سيدو شيء تاس والكلام أنا وين قبل بهتوو ولا توي والحسي يا هذا أم يعني ده تكبر شيء حتى ويبقى بنصوب يا أنا بمل مل لك تو مشيت كلهم لسه ماي مشيت كي أول لانك يقبلوا لك لك تو مركز تو مغاشي لك تواس يجران يعني جيك ويب ديرنا سوماليا اما انا مسلمين بيرشو ان حتى مساجد خير هبل ايران كذبا انا مركب مساجد خير هبل اي اني مساجد كي شيخ هبل اسلام الى رسول مساجد شيخ مساجد كي شيخ هبل ايران لانت اما مساجد كي اولان كاس لها كتواي يا ايران لانت مليه يعني جت كاسو يال شركوا يا ديو لير لان كاسو يال عبد الموت تاسي هذا الماء لكن ويبا يان حمها قردها ان تاريخ ده الام بعد لك ما ان تانتو شيب يا نبغى الحسين مركل لي ولا تو هاي بس لو يا توي بركي مركان هتو ها همي مسوغي ويبا ويبا لين كوشيكو يا ام كوشيكو يا نبغى ماركسي سودلادي سيس سانكوري ام هابرتي سودلادي اولاديس سيدي مركدم المسلمين وحي كان كدي ماي وابو وراو حسوس لي بولد حسوس تسي ولوين اي تاتن هدي بان ما بان اوغاين يا فذكر قرانك ابو جزمه فان الذكرى تنفع المؤمنين
يعني لانك مؤمنك والله هتبيوك إذا في والوين أتراس يعني تاريخ ذن فائدة يلتبه والكلام إيه ويبوه ولا يهور خانتي هل هتوي